My name is Sarah Hernandez, the Vice Principal at Liwa International School Al-Mushra. And today I'm going to be taking you through assessments, rubrics, and reports, and how they work going to work for KG. بترحب بكم مس سارة هرنانديز الفايس برنسبل نائبة المديرة في مدرسة ليوة الدولية المشرف اليوم هتتكلم معاكم عن دليل النظام الامتحانات والتقييم وشهادة الدرجات بالنسبة لطلاب الروضة. So you're going to be receiving a letter that looks like this from me. This is breaking down how our end of term assessments are going to work for KG. You're going to see that at the bottom here, the different types of assessments are going to take, what the assessment type is, the parental input, meaning the study time, and the timeline. You'll see that we have reading, phonics, math, writing, and science. All of these tasks, you'll see it says no studying required. I'm going to take you through exactly why we do that, but also note the timeline. They will all take place from the 15th to the 26th, with our science assessments being a performance task in the last week until December 10th. هيوصل لكم رسالة من المدرسة بتتكلم أو بتشرح كيفية التقييمات اللي هتحصل للطلاب الروضة في خلال نهاية الترم الأول الفصل الدراسي الأول وكمان الأوقات زي ما مس سارة شرحت إن التقييمات وأنواعها هيكون من خلال تقييم القراءة نطق الحروف والمهارات الأساسية طبعا الماث أو الرياضيات الكتابة والساينس وكمان شكل نوع التقييم هيبقى عبارة عن إيه إزاي هيتقيم الطالب وبارنتال إنبوت ديت أو ما يتطلب من ولي الأمر ومكتوب no studying required أو مش محتاجين إن أنتوا تراجعوا أو تذاكروا أي حاجة للطلاب داخل وقت التقييمات والوقت والوقت آخر عمود اللي هو بيتكلم عن الوقت وقت التقييمات اللي هتحصل إمتى اللي هو ما بين 15 ل 26 نوفمبر ما عدا الساينس مادة العلوم هتبقى ما بين 6 ل 10 ديسمبر. So it's important to note that younger children often struggle with formal tests. Therefore, you're not going to see us have a sit-down test with KG where they have to memorize and they have to write. It's not developmentally appropriate. Our teachers will use their knowledge and understanding of students' levels, and they will come up with the end-of-term assessments that are performance-based and one-on-one to get a true picture and understanding of the your students and how they progressed from the baseline until now. It will not be a formal setting. It will be informal with the teacher one-on-one or in a whole group setting. The student will not realize that they're being assessed, and that's appropriate for KG. بالنسبة للطلاب الكيجي المرحلة الروضة مش هيكون في اختبارات رسمية وان الطالب هيبقى عنده امتحان وهيمتحن ديت ما بتنفعش او ما بتجيبش نتيجة مع الطلاب الصغيرين لانه بيبقى يتحطهم تحت توتر او قلق واحنا ده مش عايزينه المعلمة داخل الصف هتستخدم معلوماتها اللي هي طول الترم عارفاه عن معلوماتها او معرفتها بمستوى الطالب دوت او مهاراته اللي اتعلمها طوال الترم فبالتالي هي هتقوم بتقييمات معينه بتقييم الطالب واحد لوحده يعني طالب ما بينه وبينه بحيث ان هي تقدر تحدد تعرف بالظبط وتديكوا المستوى الطالب لكل الاجزاء اللي هي احنا اتكلمنا عنها لان الطلاب الصغيرين دول اثبتت يعني الدراسات ان بالنسبة لهم التقييمات الرسمية أو يعرفوا إن هم أساساً هم المفروض ما يعرفوش إن هم عندهم تقييمات لأن لازم تبقى حاجة تيجي طبيعية بالنسبة لهم ما يحسوش إن إحنا بنمتحنهم أو بنقيمهم دي حاجة طبيعية بالنسبة لهم دي حاجة بمجرد إن هم حديث كأنهم بيتحدثوا مع بعض المعلمة والطالب. On a KG report, you're going to see, like I said, that there's emerging, developing, meeting, and exceeding. You will get one of these reports at the end of every term.
دلوقتي الواضح أمامكم الشكل الشهادة بتاعت طلاب الروضة. زي ما قلنا بتتقسم على 4 ليفل اللي هو Exceeding, Meeting, Development, Emerging. بالنسبة لكل المواد اللي درسها أو درستها داخل الترم الأول. On the report card, you're going to see it's directly aligned to the Ministry of Education requirements and the Common Core Standards subjects that we have. So you'll see Arabic language, and within Arabic language, a breakdown of reading, writing, speaking, and listening. English, within English, phonics, writing, reading, speaking, and listening. You'll also see number sense, measurement and data for math, along with science, PE, art, and music. بالنسبة لوضع الشهادة بيبقى طبعا زي ما قلنا في الأول مطابقة للمعايير الأساسية المنهج الأساسي اللي هو Common Core Standards الأساسية أو طبعا المعايير بالنسبة للمواد الإلزامية اللي وضعتها وزارة التربية والتعليم. مثلا بنلاقي بنبص على اللغة العربية بيبقى فيه تقييمات للقراءة للكتابة للاستماع والتحدث. بالنسبة للغة الإنجليزية في عندك نطق الكلمات في الكتابة في القراءة ونفس الشيء التحدث والاستماع. بالنسبة للرياضيات معرفتهم بالأرقام وتسلسلها. كمان المساحات يعرفوا شكل المساحة مثلا مربع مثلث أو كذا. بالنسبة للساينس كساينس المواد اللي درسوها في الساينس وفي كمان الفيزيكال إدوكيشن اللي هو البي إي والرسم أو الفن والموسيقى. So for KG reports, you'll note at the bottom, there's a tab for attendance and punctuality. Throughout the school year, every day we take attendance and we look at punctuality. At the end of term on this report, you're going to see the overall percentage with an analysis of excused absences and unexcused absences for your child. You'll also note that there's a general behavior mark for your student. This is where the teacher will put for kindergarten students how their behavior in the classroom is. بالنسبة كمان في جزئية بتقيم أو هتبقى موجودة داخل الشهادة أو التقرير اللي هي ليها علاقة بالحضور والحضور في الوقت المظبوط. لأن دي إحنا من أول السنة ودي مهمة جدا بالنسبة لنا إن إحنا بنشوف معدل حضور وغياب الطالب وكمان وصوله في الموعد المظبوط. فهتلاقوا المعدل بتاعه وكمان بتتقسم لو كان مثلا في غياب بغياب بسبب او بغياب بدون سبب زائد كمان تقييم عن السلوك الطالب سلوكه في داخل الصف او عن طريق التعلم عن بعد يبقى داخل الزوم سيشن. Remember for KG we are looking at the report card and we're looking at their alignment and attainment and levels. And that level, we're looking how it applies to the Common Core standards. So when you get your child's report, it is very rare to get exceeding because that means you're multiple grade levels above KG standards. And so what you want to look at is that your child should be developing to meeting on the report. And you might get a term one report where they're mostly developing, but they're going to make progress throughout the school year. So at the end of the year, their term three report card, it mostly might be meeting. So you need to take a look at that. The report cards are linked directly to your child's level and all of the other stuff on the rubric, but it's really important to note that the level is directly correlated on their report cards. من ناحية التقييمات لازم تحطوا حاجة في الاعتبار ان احنا ما بنيجي نقيم الطالب بيبقى تقييماته ليها علاقة بالكومن كور ستاندردز الاساسيات المنهج اللي احنا بندرسه. فمش من متوقع او ما تتوقعوش ان الطالب هيبقى اكسيدنج دي معناها ان هو اساسا داخل عارف اللي اتعلمه وعارف اكتر مثلا 2 أو 3 ليفلز من الليفل اللي هو المفروض يكون عليه.
يعني الطالب عادة يبقى الأغلبية بالنسبة للطلاب في سن المرحلة الروضة الأولى في أول ترم ليهم في الريبورت بيبقى حاجة اسمها التقييمات اللي هي الديفلوبينج اللي هي بتقول متطور، بمعنى ان هو بيتطور، يعني بيبقى داخل مش عارف الحاجات اللي هو المفروض هيدرسها في الكي جي، فبالتالي بيتطور. فاغلب او اغلبيه الطلاب اللي بيدرسوا في الكي جي تيرم 1 بيبقى فيه ديفلوبينج، مع مرور الوقت وتيرم 2 تيرم 3 بنقدر الطالب يقدر ليميتنج قليل، نسبة قليلة بيبقى هو هم الإكسيدينج ده اللي هو بيبقى أكتر مستوى أو 2-3 من مستوى الكي جي، لأن إحنا زي ما قلنا حقيقة إحنا بنقارن الطلاب ومستوياتهم بالنسبة للمعايير الدولية اللي إحنا بندرسها اللي هي ليها علاقة بالكاليفورنيا ستاندرز. Thank you so much for taking the time to listen how we are going to do our end of term assessments, the breakdown of our rubric, and a little sample as to what the end of term one report cards are going to look like. Thank you. شكرا لاستماعكم او مشاهدتكم للفيديو. احنا تطرقنا زي ما قلنا شرح بخصوص طريقه التقييمات داخل المدرسه والدليل التقييمات، كمان شكل وشرحنا لكم شكل الشهاده او شهاده الدرجات اللي الطلاب هيستلموها على نهايه الفصل. شكرا.